السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ شرک دو ہستاں، دو قسم، یکے مزنیں شرکے، یکے کسانیں شرکے۔ مزنیں شرک ہمائی کہ مردم چہ دین اسلام خارج کن۔ مثال، بتانی واسطہ سجدہ کنگ، قبرانی کرا پس کشگ یا قبرانی کرا لوٹگ، اے درو مزنیں شرکاں۔ اے مردم دین اسلام خارج بی چیزا بکن۔ دگہ یک شرکے ہستے، آئی گوشتے شرک الاصغر۔ شرک الاصغر، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، منا گیشتر ترسی شمے سرا چہ درو چیزاں۔ چیا؟ مسلمان مزنیں شرک تقریباً نہ کنت، یا کہ مسلمان آئی علم ہا، آ مزنیں شرک نہ کن۔ بتانی واسطہ سجدہ نہ کن، نہ کہ قبرانی واسطہ، زیارتانی واسطہ سجدہ کن، یا کہ پس کشی، آ مردم کہ علم ہا۔ لیکن کسانی شرک نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، منا کسانی شرک شمے سرا ترسی۔ گڑا جست کتے، گوشتے، چیے کسانی شرک یا رسول اللہ؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گوشتے، الریا۔ الریا، مردمانی گندگ واسطہ۔ ما عبادت کنگا اللہ واسطہ، اللہ، بلے ما لوٹا مردم منا بگندا۔ ما صدقہ دیگے اللہ ناما، ما لوٹا مردم منا بگندا۔ ما عمرہ یا روگے، ما لوٹا مردم منا بگندا۔ ما عمرہ کنگے یا کہ طواف کنگے بیتا، یا کہ سجدہ کنگے، یا کہ ما حج جبل عرفات نشتگا، ما مردم منا بگندنتے۔ گندگ مردمانی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، گیشتر منا ہمے چیزا ترسی شمے سرا۔ و واقعی ہنی ما گندگیں، مئے دیما چے بئیگائیں۔ عبادتاں تو کنگائے، خالص تئی و اللہ درمیان ببنتے۔